يشهد ما كاين جثابابي غيره، صحيح. يكلاو كي هم بارني مانلاه، صحيح. يدش أفنائي هو مانلاه، صحيح. غلط مانلاه، صحيح. جو تدش بيجي كورا هو. أرجو شامبو مطري هو. مانلاه، شغل بناؤنے پڑا سنگیت ہمیں سمیدان میں ویوستھا گریا چھو کارنن گریا چھو بھنے سمیدان میں لیکھنے کارنن گرن شروع گرنے بعد چھنے ہٹاؤنے شروع گرنے کیو طریقہ ٹھیک ہوئے جس کا ہمیں سنگیت بنائے گا چھو تیلا شغل کر